صحيح آ ٺيڪ ٻڌايو بسم الله ڪيو. موت جو به عشق هو ۽ زندگي ڇڏيو نه ٿئي. موت جو به عشق هو ۽ زندگي ڇڏيو نه ٿئي. هو شخص به ته ڇا هيو جو عاشقي ڇڏيو نه ٿئي. واھ. ٻري ٿي نڪ جي ڦلي اڏيون تي يار جون چڳون. ٻري ٿي نڪ جي ڦلي اڏيون ٿي يار جون چڳون. چنڊ ڪيون تي کينچلون ۽ چاندني ڇڏيو نه ٿئي. واھ. ڀنور ڪهڙي ڳالهڙي هن چريء ساڻ ڪيئي. واھ. ڀنور ڪهڙي ڳالهڙي هن چريء ساڻ ڪيئي. گلن عجب مان پڇيو، ڇو ڪليء ڇڏيو نه ٿئي. واھ. اسان جي زندگي اندر اها به رات پئي هئي. اسان جي زندگي اندر اها به رات پئي هئي. وڃڻ تي چاهيو اسان ۽ سکي ڇڏيو نه ٿئي. واھ واھ. چيائون سج لٿي کان پوء قافلي جو ڇا ٿيو. واھ واھ. چيائون سج لٿي کان پوء قافلي جو ڇا ٿيو. چيوسين لاٽ ٿئي ٻري ۽ روشني ڇڏيو نه ٿئي. موت جو به عشق هو ۽ زندگي ڇڏيو نه ٿئي. هو شخص به ته ڇا هيو جو عاشقي ڇڏيو نه ٿئي. واه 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 سائين توهان پاڻ ٻڌايو ڀلا ڪجهه گڏ ويٺا آهيون ته توهان جو به ضروري آ سائين ته ئي ڪجهه ٻڌايو. حسن جو سائين هو وڏا وڻ وڻ واسي ويو منهنجي سن جو سائين هو وڏا وڻ وڻ واسي ويو الو ميان ڪڏهن ڪين جهڪيو منهنجي سنڌ جو سائين هو الا وڻ وڻ واسي ويو اڙو عاشق سنڌ جو الو ميان اهڙو عاشق سنڌ جو او ڄمندو ڪين ٻيو منهنجي سنڌ جو سائين هو الا وڻ وڻ واسي ويو علم ادب تاريخ جو علم ادب تاريخ جو ويو ٻاري يار ڏيئو حسن جو سائين هو وڏا وڻ وڻ واسي ويو. پنهنجي هر ويريء کي ميان پنهنجي هر ويريء کي جنهن مرڪي معاف ڪيو، هو سنڌ جو سائين هو، الا وڻ وڻ واسي ويو. او جمن منهنجي محبوب جو، اوهين عاشق سڀ جيئو. جمن منهنجي محبوب جو اوهين عاشق سڀ جيئو سن جو سائين هو وڏا وڻ وڻ واسي ويو وڻ وڻ واسي ويو ڪڏهن ڪين جهڪيو منهنجو سنڌ جو سائين هو وڏا وڻ وڻ واسي ويو. واه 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 مهرباني مهرباني. ري شوٽ ڪجو. کلندا کيٽ ۽ چيٽ هتان جا ڇوليون ڇوليون پاڻي ٿيندو. کلندا کيٽ ۽ چيٽ هتان جا ڇوليون ڇوليون پاڻي ٿيندو. آزادي ۽ خوشحاليء جي تنهنجو رت ڪهاڻي ٿيندو. ڀاڪر منجهه ڀري ٿي پيئي پنهنجي ڀونء سويرن کي، ڪيئي ڏيئا ٽمڪيا آهن آيو موت انڌيرن کي. تارا تارا گهنگهرو بڻجي ڇير چمي ٿي پيرن کي، تنهنجي خون جي خوشبو چئي ٿي سرهو پڪ سڀاڻي ٿيندو. آزادي ۽ خوشحاليء جي تنهنجو رت. واھ واھ. جيسين ڪاڪ ڪڪوري رهندي، تيسين ڪيئي چانگا ايندا. جيسين ڪاڪ ڪڪوري رهندي، تيسين ڪيئي چانگا ايندا. مومل تنهنجو منڊ هجي ايئن، موت قبولي مانگا ايندا. واھ. کلندي تو جي نيڻ کنيا هيئن، ڪنهن کي سر جا سانگا ايندا. واھ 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 واھ. هوش ڇڏيا هن حسن وڃائي، خوف به ڪهڙو هاڻي ٿيندو. آزادي ۽ خوشحاليء جي تنهنجو رت ڪهاڻي ٿيندو. واھ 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 واھ. کلندي کلندي سيج ڇڏي هن راهه ڪنڊن جي ورتي. کلندي کلندي سيج ڇڏي هن راهه ڪنڊن جي ورتي. مون کان ڪيئي ڀيرا وڌ هئي هن کي پياري ڌرتي. واھ واھ بيشڪ بيشڪ. هن جو ڪهڙو ڏک ونڊي ٿي مون سان منهنجي سرتي. مٽيء خاطر مرندا تن جو ڪهڙو ڏک اياڻي ٿيندو. آزادي ۽ خوشحاليء جي تنهنجو رت ڪهاڻي. واھ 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 مهڪ واھ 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 واھ. هي دنيا هلچل جي بستي هت ماڻهو ايندا ويندا ون چار گهڙيون مهمان رهي پرلوڪ پڌاري ويندا ون اڪثر ماڻهو بعد مرڻ جي ياد نه ڪنهن کي ايندا ون اڪثر ماڻهو بعد مرڻ جي ياد نه ڪنهن کي ايندا ون پر ڪي ڪي ماڻهو تاريخن ۾ نقش اڀاري ويندا ون ڪي ڪي ماڻهو تاريخن ۾ نقش اڀاري ويندا ون اڪثر ماڻهو پاڻ اڪثر ماڻهو پاڻ جيئن لئي قوم کي ماري ويندا ون اڪثر ماڻهو پاڻ جيئن لئي قوم کي ماري ويندا ون ڪي ڪي ماڻهو مرندي مرندي قوم جياري ويندا ون اڪثر ماڻهو ڪي ڪي ماڻهو جيئندي جيئندي قوم جياري ويندا ون. اڪثر ماڻهو موت جي ڊپ کان هر هر مرندا جيئندا ون. اڪثر ماڻهو موت جي ڊپ کان هر هر مرندا جيئندا ون. پر ڪي ڪي ماڻهو جيئندي جيئندي موت کي ماري ويندا ون. ڪي ڪي ماڻهو جيئندي جيئندي موت کي ماري ويندا ون. اڪثر ماڻهو مت جا موڙا پاڻ نه پنهنجا ٿيندا ون. اڪثر ماڻهو مت جا موڙا پاڻ نه پنهنجا ٿيندا ون. پر ڪي ڪي ماڻهو نسلن جي تقدير سنواري ويندا ون. ڪي ڪي ماڻهو نسلن جي تقدير سنواري ويندا ون. اڪثر ماڻهو مستانن تي ڪوڙي فتويٰ ڏيندا ون. اڪثر ماڻهو مستانن تي ڪوڙي فتويٰ ڏيندا ون. ڪي ڪي ماڻهو انالحق جي تند تنواري ويندا ون. ڪي ڪي ماڻهو انالحق جي تند تنواري ويندا ون. اڪثر ماڻهو عهدي خاطر پاڻ وساري ويندا ون. اڪثر ماڻهو عهدي خاطر پاڻ وساري ويندا ون. ڪي ڪي ماڻهو دربدر ٿي وقت گذاري ويندا ون. ڪي ڪي ماڻهو دربدر ٿي وقت گذاري ويندا ون. دنيا هلچل جي بستي هت ماڻهو ايندا ويندا ون. چار گهڙيون ۾ مان رهي پرلوڪ پڌاري ويندا. واه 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 واه.